لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون۔ آیانی دست پہ وتی جند ءِ کمکا نرسی و اے آیانی دیما ٹولی ءِ رنگا مچ کنگ و آرگ باں۔ اے آیت ءِ تفسیر دو وڑا بیان کنگ بتا۔ یکے و ہمش انت کہ چہ جند ہما معبود و شریدار مراداں کہ مشرکاں آ اللہ ءِ گوما شریدار جوڑ کتاں و آیانی بندگی و عبادتش کت کہ آ قیامت روچا وتی عبادت کنوکانی خلافا گواہی دیگ ءِ واسطہ مشرکانی دیما آرگ باں۔ و دومی تفسیر اے وڑا ایں، چہ جند بتانی عبادت کنوک مراداں، بزاں ہمشاں کہ اے وتی معبود زاننت و گوشنت و آیانی بابتا ہمے گمانا دارنت کہ ہمے آیانی کمکا کننت، اے وَ کمک کت نہ کناں، بلکہ ہمے عبادت کنوک وت آیانی خدمتا کناں و آیانی نگہداریا کناں۔ عجیبیں معبوداں کہ وتی عبادت کنوکانی محتاجاں۔ حقیقت ہمش انت کہ اگاں انسان برگشتہ بہ بی، گڑا چہ جناورا ہم بدتر بی۔